The gate ہے تے ایندے نال ہی اساں میرے ماسڑ دی، اے ݙیکھو، فوڈ کیفے نظردا پئے، ہر چیز موجود ہے اتھاں۔ اساݙی وستی دے وچ وی ہے۔ ایݙوں بھائی عادل کھڑے۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک، توں سݨا۔ طبیعت ٹھیک ہے؟ پب جی اچ لڳا پئے یار۔ اے سارا، اے بندہ پب جی اچ لڳا پیا رہندے سارا ݙینہہ۔ تے میں اینکوں آکھیا ویڈیو بݨا، اڄ چھٹی کیتی کھڑے کم کنوں۔ تے میں کہیا ویڈیو بݨیندوں کٹھے۔ تے اینکوں وی ہݨ ویڈیو اچ تھوڑا او کریسوں۔ تے ڄلدے سے اساں تہاکوں دکان ݙکھیندے۔ پرتے تھی کھڑا، سائیڈ تے تھی۔ اے سموسے وغیرہ وی ہن، ہر چیز موجود ہے اساݙی وستی دے وچ۔ چلو اڳی تے ڄلدے سے تے تہاکوں ݙکھیندے سے۔ اے میرا بیسٹ فرینڈ آ ڳئے نا، ماشاءاللہ رکشہ ہے۔ اے ݙیکھو، تہاکوں ملویندے سے چھوکرے نال۔ کل ایہو کون آ، باقی ہن ݙو دوست۔ اے ڳئے پیا اݙے، اے ہݨ کم کنوں پھیرے کنوں آندا۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ہینڈ فریاں لڳے پئے ݙیکھو۔ اے ویندا پئے کم تے۔ چلو، ٹھیک ہے۔ ڄلدے سے، اساں چوک ݙکھایا سے پچھلی ویڈیو اچ۔ اے آدھے فاضل پئے، فاضل بھائی باہر ݙیندا پئے۔ اے ہݨ ݙتے دکان وغیرہ ہݨ کھلدی پئی ہے۔ منیجر ہن، اساں ہݨ کیا آکھ سڳدے سے۔ اے ݙیکھو، میکوں ݙیکھ تے کھڑ ڳیا کہ بند کر ویڈیو، میں کہ نہ بند کیوں کروں؟ میرے ویورز اے چیزاں ݙیکھدن۔ اے ݙیکھو، اے پچھوں اے ویچݨ ویندا پن، کباڑ ہے پچھوں دکان دا۔ اے فاضل بھائی کھڑن۔ ماشاءاللہ تہاکوں ویڈیو دا مزہ آندا پیا ہوسے۔ ایݙے ڄلدے سے ملویندے سے اڳی تے وی۔ اے ݙیکھو، ایݙے تہاکوں ݙکھیندے سے۔ اے ݙوجھی دکان ہے۔ ایندے وچ منیجر ٻیٹھے، ساݙا پی ٹی I دا بندہ۔ اے ݙیکھو، پی ٹی I دا، اے اندر ٻیٹھے دا، کار صاف تھیندی پئی ہے۔ کیا حال ہے؟ اچا ٻول۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر ہے، اندر ٻیٹھی جا۔ صاف کریندا پئے۔ تے ݙیکھو، اے اساں وی آئی پی آفس بݨایا سے پی ٹی I دا، جݙاں مطلب کہ الیکشن تھیندے پئے ہن۔ اے پی ٹی I دا دفتر ہے۔ ایݙوں رکو جا۔ اے پی ٹی I the manager ہے، فیض بلال کھوکھر۔ اے ݙیکھو۔ کیا ہے؟ نون لیگی؟ کیا دا؟ ݙسیسی تاں؟ ٹی ایل پی کیا ہے؟ تحریک لبیک۔ تحریک لبیک دا بندہ ہے۔ تے اینکوں جیڑھا نا، اے اٹا، اے ݙیکھو گاݙی ہے۔ اے اٹا سٹݨ ویندا پئے چکی تے۔ چلو، اڳی تے تہاکوں ملویندے سے۔ اے ݙیکھو، اے سارا چوک ہے، ایݙے تہاکوں ڳلی اچ کینا گھن تے ڳیا ہم۔ اے بھائی الیاس جیڑھا تہاکوں کار اچ ٻیٹھے، اے انہیں دی ڳلی ہے۔ پچھوں جھنڈیاں وغیرہ لڳے پن، ماشاءاللہ۔ ربیع الاول دا آغاز تھیا پئے۔ ڄلدے سے، ایں ݙکھیندے سے۔ تہاکوں اپݨے پیارے دوست نال، ساݙا جیڑھا ہے ماشاءاللہ خوبصورت دوست ہے جیڑھا، اوندے نال تہاکوں ملویندے سے۔ ساݙا بیسٹ فرینڈ جیڑھا نا سکول ویندا پئے، او ݙیکھو پچھوں کالج ویندا پئے تے 10 وڄے the time ہے تے تہاکوں ملویندے سے۔ اوندے نال وی، ساݙا ہمسایہ وی ہے، بیسٹ فرینڈ we ہے۔ تے اے ݙیکھو خوبصورت انیس ہے، اے میرا دوست ہے۔ اے کالج کیڑھے پڑھدے؟ اسپائر گروپ آف کالج، رحیم یار خان۔ ݙیکھ، چلو رحیم یار خان اچ پڑھدے۔ اے ہݨ ویندا پئے کالج، بس امسے تے کتنے وڄے امدا راہندی واپس؟ واپس 4 وڄے۔ 4 وڄے، 4 وڄے امدے۔ اتنی او لیٹ کیوں لڳدے سکول؟ او فرسٹ ٹائم گرلز ہوندے، سیکنڈ ٹائم بوائز۔ ہکے سکول ہوندے، ہکے کالج اچ؟ جی ہاں۔ اچھا، چلو کوئی ڳالھ نہیں، تساں ونڄو انجوائے کری جو۔ ٹردے ٹردے اساں اپݨی زمین تے آ ڳئے سے۔ اے ݙیکھو، تہاکوں پچھلی ویڈیو ݙکھایم تے اے اساں پچھلے او تے آ ڳئے سے، اے روڈ وغیرہ بݨی پئی ہے۔ تے اتے میں اتے ٹردا وداں۔ ویڈیو دا کریندے سے اتھی اینڈ تے اڳلی ویڈیو دے نال حاضر تھیسوں۔ تے اساکوں دعاواں دے وچ یاد رکھیجو تے اڳلی ویڈیو دے نال اساں تہاݙی نوکریاں ݙیسوں اڳلی ویڈیو دے وچ۔ تے اجازت ݙیویجو، اللہ حافظ۔